ڪي ته جوڙي جوڙا هوندا، ڪي ته جوڙي جوڙا هوندا، ڪن جي اکين ۾ ڳوڙها هوندا، مٿان عيد به اچي وئي آ سائين، ڪنهن ته وتي وائيٽ ڪاٽن، ڪنهن سبايا ڪارا جوڙا هوندا. هيل آ بچپن جون عيدون، چنڊ نڪري جڏهن نروار ٿيندو هو، وري سج اڀرڻ جو انتظار رهندو هو، سڄي رات دوستن سان ٿينديون هون رانديون، وري صبح جو ابو سان خرچي تي تڪرار ٿيندو هو، ڪيڏو نه موسم سو خوشگوار رهندو هو. رو هاڻي رو، او چري دل، سمجهايو مائني، ڪير ڪنهن جو ناهي. مون کي آخر ته وکري هو وڃڻو پرين، مون کي آخر ته وکري هو وڃڻو پرين، محل مون ٿئي اڏيا سمنڊ ۾ خاڪ جا، پاڻ گدري مثل وقت ڪاتي جيان، درد دل ۾ رهيو گهر جي ڀاتي جيان. امڙ کي فخر آ جوان هجڻ تي، امڙ کي فخر آ جوان هجڻ تي ۽ پٽ وري هري پيو آهي نشن تي، ابو ٿو سڄو ڏينهن ڪري مزدوري، پٽ شهپر وٽي آ ويٺو هوٽل تي. اکين جا ڪجهه ارمان ڇڏي وينداسين، اکين جا ڪجهه ارمان ڇڏي وينداسين، زندگيء ۾ پنهنجا ڪجهه نشان ڇڏي وينداسين، کڻي وينداسين ته تنهنجي دنيا مان صرف ڪفن، باقي تو لاء ته سارو جهان ڇڏي وينداسين. حضرت علي سائين جو قول آهي ته هڪڙو دوست اهڙو لازمي هجي جيڪو اوهان سان آئيني ۽ پاڇي واري ڪار هجي ڇو ته آئينو ڪڏهن ڪوڙ ناهي ڳالهائيندو ۽ پاڇو ڪڏهن ساٿ ناهي ڇڏيندو. اهي هن عيد تي ملڻ ڪيئن ايندا سهڻا اهي هن عيد تي ملڻ ڪيئن ايندا جيڪي اسان کي لاعلاج ٻڌي به ڏسڻ نه آيا هئا.